محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ دین و ایمان یا رسول اللہ سلام یا رسول اللہ میون زوجا یا رسول اللہ سلام یا رسول اللہ سلام جانی باعث خالقن کر پاک ساری کائنات پاک ساری کائنات جانی باعث خالقن کر پاک ساری کائنات پاک ساری کائنات جن و انسان حور و غلمان یا رسول اللہ سلام یا رسول اللہ سلام جن و انسان حور و غلمان یا رسول اللہ سلام یا رسول اللہ سلام آدم اسکر آدم اسکر ناو چاہیے خالقن کو بھائی کو خالقن کو بھائی کو کہتے پلیز گو پشیمان یا رسول اللہ سلام یا رسول اللہ سلام کہتے پلیز گو پشیمان یا رسول اللہ سلام یا رسول اللہ سلام دس خلیلس نار نمرود جنت کوئی گلزار بنیو جنت کوئی گلزار بنیو باعث سے نور نوران یا رسول اللہ سلام یا رسول اللہ سلام یا رسول اللہ سلام جون نالین عرش نیرو تاج برسر تاج برسر لالسر آقا چون یہ نالین عرش نیرو تاج برسر لالسر تاج برسر لالسر کیا کرو تر شیخ احسان یا رسول اللہ سلام
کا میری نمج رسم ارمان یا رسول اللہ سلام یا رسول اللہ سلام میری نمج رسم ارمان یا رسول اللہ سلام یا رسول اللہ سلام سرن مرید در ندامت یسلک در بار آو یسلک در بار آو سرن مرید در ندامت یسلک در بار آو یسلک در بار آو تارکن من سوی جزاوان یا رسول اللہ سلام یا رسول اللہ سلام تارکن من سوی جزاوان یا رسول اللہ سلام یا رسول اللہ سلام یوسفی دادو جانی وقتی سوی خدایا گر قبول سوی خدایا گر قبول یوسفی دادو جانی وقتی سوی خدایا گر قبول سوی خدایا گر قبول دس چلر زان جنوی نسان یا رسول اللہ سلام یا رسول اللہ سلام دس چلر زان جنوی نسان یا رسول اللہ سلام یا رسول اللہ سلام اک نظر تراو آگا اک نظر تراو منتظر چھوئی ڈیڑھ تل امید غلام ڈیڑھ تل امید غلام اک نظر تراو منتظر چھوئی ڈیڑھ تل امید غلام ڈیڑھ تل امید غلام ایسی چورت ہوں چوری داما یا رسول اللہ سلام یا رسول اللہ ایسی چورت ہوں چوری داما یا رسول اللہ سلام یا رسول اللہ سلام محمد ایمان یا رسول اللہ سلام یا رسول اللہ سلام فدا یا رسول اللہ سلام یا رسول اللہ سلام صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ول کرن حظ یہ نعت خانی پڑھنا
تھوڑا آواز میں زیادہ شور بھی ہوگا اگر تو اس کا سیٹنگ ایسا کرنا تو ان کا لیکن تم چاہتی آواز اچھا اس میں شور میں تھوڑا ہے تو کرو کیا مدینہ صلو علی الحبیب صلی اللہ تعالی زورپان کرو تو مدینہ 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 کرو بھی مدینہ ٹھیک ہو السلام علیکم قابل امام صاحب اور نوجوان السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ مل کر پڑھیں سبحان اللہ صلی اللہ علیہ جانے جانا شاہ خوبا تو جانے جانا چہرہ ام الکتاب تیرا نہ بن سکے ہے نہ بن سکے گا بن سکے ہے نہ بن سکے گا مثال تیری جواب تیرا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ خدا ہے ذاکر میرے نبی کا خدا ہے ذاکر میرے نبی کا ذکر ان کی ختم نہ ہوگی حسن سے میرے نبی کی محفل سجی ہوئی ہے سجی رہے گی اللہ علیہ لیکن نہیں چپائے مجفدر پھولی کی گرمیوں لگی نہیں چپائے مجفدر پھولی کی گرمیوں بیٹی سینہ
اسم اعظم آیت قرآن یاسین اسم اعظم آیت قرآن والله يسوي شير وشكر والله يسوي شير وشكر يسر بقدر وربنا عزم خدمتنا يسر بقدر عزم خدمتنا شروع کی نظر تسخار ودی پاک نظر شروع کی نظر میں والله موئے کو والله موئے شان ابلیس فرزاد کو لابی صلوا على الحبيب صلى الله تعالى على محمد صلى الله تعالى عليه وآله وسلم. درود شریف پڑھے باوز اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وصحبه سيدنا محمد وبارك وسلم علیہ. مجھے اپنی اور سارے دنیا کے لوگوں کی اصلاح کی کوشش کرنی ہے انشاءاللہ. صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. خدا
وقت میں ہی مولانا مشتاق احمد خان صاحب کے کچھ اشعار پیش کرتے ہیں. نازنین دل قرارا دل کو رو دیوان نازنین دل قرارا دل کو رو دیوان چشم لوسا جزاک اللہ خیر. اذان بھی ہو گیا. کر لے باندھی کر لے. رہنے دیجیے حضرت. صلو علی الحبیب. آئے چند ہی منٹ بیان کرنے کی سعادت حاصل کریں گے انشاءاللہ. بیان کریں گے کہ ہم کس پیارے آقا صلی اللہ علیہ وسلم کے غلام اور امتی ہے. حضرت جابر رضی اللہ تعالی عنہ کے والد یہودیوں کے قرضدار تھے اور جنگ احد میں شہید ہو گئے. حضرت جابر رضی اللہ تعالی عنہ کی بارگاہ اقدس میں حاضر ہوئے اور عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
میرے والد نے اپنے اوپر قرض چھوڑ کر وفات پائی ہے. خیال تھا جو حضرت جابر رضی اللہ تعالی عنہ سند اس والد اس امگڑ یہود یہ گزریو جنگ عہدس من امو کور عرض دپک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سون والد محترم اس یہ گزریو امس حظ قرض امس مقروض گو امس پہ قرض آسے اور واپس کیا جواب اور کھجوروں کے سوا میرے پاس قرض ادا کرنے کا کوئی سامان نہیں ہے. ایسے چھن کا سامان کہ اس کراو یہ قرض ادا سوائے کھجور. صرف کھجوروں کی پیداوار سے کئی برس تک یہ قرض ادا نہیں ہو سکتا. اگر آج بہت باغس پنس کھجر کن واریان ورین تامت ناز گست میں یہ ناکواسا کیا. آپ میرے باغ میں تشریف لے چلے تاکہ آپ کے ادب سے یہودی اپنا قرض وصول کرنے میں مجھ پر سختی نہ کرے. سبحان اللہ. تو یہ تم تشو یہود نبی پاکس تعظیم و توقیر کرم فرمو تو یہ تاکہ تم کرن سختی پد میں پیٹ کیا. چنانچہ آپ باغ میں تشریف لائے اور کھجوروں کا جو ڈیر لگا ہوا تھا اس کے گرد چکر لگا کر دعا فرمائی. سبحان اللہ. اتی پر سے پیر سٹارٹ شناز انا دتی ہیں رسول اکرم صلی اللہ علیہ وسلم تمن کیا ضرورت ہے چکر کرنا چاہیے. واللہ تعالی عالم ورسول عالم عز وجل صلی اللہ علیہ وسلم. رسول رحمت آو صلی اللہ علیہ وسلم ام چھ کھزر تھمت والد اچ چٹ دت رسول کریم آو یمو کر کے چرخ وت اندین کیا پڑو اچھن پتہ چرخ زتریل اندین کرک اور ڈیرس کھزر کس اور ام پت کرو دعا اور خود کھجوروں کے ڈیر پر بیٹھ گئے. سبحان اللہ. ریزے پر بیٹھنا کیسا ہے بھائی؟ جائز ہے یا نہیں ہے؟ ناجائز ہے نا. نبی سے زیادہ کوئی ادب جانتا ہے؟ اللہ اکبر. شاہ زانم کا دیکھیے رسول اکرم صلی اللہ علیہ وسلم اللہ تبارک و تعالیٰ نے اختیار دیتا شریعت ان کے دستے رحمت میں ہے. فرماؤ رسول رحمت نے ام پر تشریف امبید اس چاٹس پیٹھی پانے آپ کے معجزانہ تصرف اور دعا کی تاثیر سے ان کھجوروں میں اس قدر برکت ہوئی کہ تمام قرض ادا ہو گیا اور جس قدر کھجوریں قرض داروں کو دی گئی اتنی ہی بچی رہی. سبحان اللہ. اخو سوری قرض نکھ بیرو تیتا خزر بے موجود ہوئی. سام کتابی حوالہ چھن کہ بخاری شریف دویمہ سے جلدس اندر. سبحان اللہ. عام آز چھ کم سن امتی شو تئی تمن خزرن تک برکت کریں تمن تک سائیں عمر تی برکت کریں تمن تک سنس تقواس طہارتس مز تی برکت کریں. یہ تو یوت کیا ہے رسول رحمت کمن چمنم. ایک دن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بھوک سے نڈھال ہو کر راستے میں بیٹھ گئے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سامنے سے گزرے تو اس نے قرآن کریم کی ایک آیت کو دریافت کیا. مقصد یہ تھا کہ شاید وہ مجھے اپنے گھر لے جا کر کچھ کھلائیں گے. مکر کہ آیتک اک مفہوم بیان آیت کر بیان یہ اسک ابو بکر صدیق یا پر ڈائریکٹ کس ونت کیا اس نیو گھر اس بچے یہ مکر آیت کشر پر ایسے آیت کر پیش بچے کھایو تو چایو مگر آیت پیش کر تاکہ ابو بکر صدیق نے میں پانس کھانائن میں گھر کیسا کھن چن یہ مناسب کرنا تنور کیسا یہ اسک مقصد. مگر انہوں نے راستہ چلتے ہوئے آیت بتا دی اور چلے گئے. آیت پیش تھی پانس تھی. پھر حضرت عمر رضی اللہ تعالی عنہ اسی راستے سے نکلے. ان سے بھی انہوں نے ایک آیت کا مطلب پوچھا. اخ آیت انہیں حضرت یاسن تو اس مطلب مفہوم چھ یہن سمجھن مطلب یم نے پانس تم کھانائن کی یم ڈائریکٹ ہکن ونت. ابو ہریرہ کرن بیان یمو تہ ہسا میں ہسا پرس آیتک مطلب غرض وہی تھی کہ وہ کچھ کھلائیں گے مگر وہ بھی آیت کا مطلب بتا کر چل دیے. یمون آیتک مطلب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تو یم تہ درائے برونٹ کن. اس کے بعد حضور اقدس صلی اللہ علیہ وسلم تشریف لائے. سبحان اللہ. طارق بھائی ام پتن تشریف رسول اکرم صلی اللہ علیہ وسلم اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کے چہرے کو دیکھ کر اپنی خودداد بصیرت سے جان لیا. رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس من بصیرت عطا اللہ تعالیٰ کرمز دل مبارک اس روحانیت سپریچل پاور ون ام سی زون یمو اللہ تعالیٰ سند عطا سی کہ یمن کیا دلیل چھ یم کیا وت پہ
अत हालतस में युतुय रखसारस कुन नजर त्रोक अमिस सहाबस अबू हुरैरास मन लज पता यमन क्या दलील जो हो पर्दों में खफी चश्मे बीना देख लेते हैं जमाने की हकीकत का वो तकाजा देख लेते हैं छुपित आसन यह ब्रोट कन आसन आया सोरे तो रसूल रहमत ज़ोन ये भूखे हैं आप सोचते ने इन्हें पुकारा उन्होंने जवाब दिया और साथ हो लिए जब आपका शान नबूवत में पहुंचे तो घर में दूध से भरा हुआ एक प्याला देखा घर वालों ने आपको इस शख्स का नाम बतलाया जिसने दूध का ये हदिया भेजा था घर वो रसूल रहमत तुले पानस वो घर के छा कैसा तनावुल खत दद प्याला फलान ओनमुत योर तोहफर ये तो ओड़े वोतमुत है इस दूध का सबसे ज्यादा हकदार तो मैं था अच्छा सल्लु अलल हबीब सल्लल्लाहु फिर वनुक आप सल्लल्लाहु ने हजरत अबू हुरैरा रदियल्लाहु ताला को हुक्म दिया कि जाओ और तमाम सहाबे सुफा को बुला लाओ सुभान अल्लाह अनस दूध कथ में ये छोड़े तो पोतमुत और बछुत सहाबी से बछुत सहाबी से कि इंसानस खचे दूध प्याल से बज़ाहिर यार नामुमकिन सही छा दपन युथै म नबी पाको कर मिसाल असहाबी सुफा चा बोड आ ग्रुप आ दपने नीरु असहाबी सुफा नुक सारी बुलाए हजरत अबू हुरैरा रदियल्लाहु ताला ने अपने दिल में सोचने लगे कि एक ही प्याला तो दूध का है इस दूध का सबसे ज्यादा हकदार तो मैं था अगर मुझे मिल जाता तो मुझको भूख की तकलीफ से कुछ राहत मिल जाती अंदरी अंदरी लोग सहाबी सोचने अबू हुरैरा रदियल्लाहु ताला दपन बचुन हकदार बो मेगो शेख अमीन दो रसूल करीमन पानस जहर खानायन चावनायन मगर ये पलटो सोरे माजरे अलग गसन हैं मैं कोर शायद अमी आलो तो मगर आज प्यालस में मुझे दो प्यालस में से दो प्यालस में से अन सहाबी असहाबी सुफाइल योलिन तो मैं क्या बात अमी कोशिश में की हकदार ज्यादा पाम बुई मैं उस अंदर लोग मुझ बचे मैं खचे यार राहत गसे थोड़ा अब देखिए असहाबे सुफा के आ जाने के बाद भला इसमें से कुछ मुझे मिलता है या नहीं तो ये ना असहाबे सुफा वुचो मैं देना क्या हिस्सा मेले में किन्न इनके दिल में यही ख्यालात चक्कर लगा रहा था अच्छा रसूल करीम सोरे आया बेशक हैं सही अच्छा अंदर नेबर है वही बेशक सही सुनाज दिमाग वाटर प्रूफ चाल प्रूफ बेशक फरमावन युथि चक्कर सैनिस जहन मुबारकस में यही चक्कर यही सोचन मगर अल्लाह व रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम की ताअत से कोई चारा न था मगर इताअत ज़रूरी खुदा सुन रसूल खुदा सुन अगर नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इताअत करा हो तो मकलिया सोरे सहाबी दुबन इल्म आलो उन बोसे अंदर सोचन क्या कर भाई मन आलो ब क्या कर पत ब क्या चंपत छनाज दपन मकसद नबी पाकन हुन हुकुम ओसम बयान सहाबी मा करे और योल फरमान बदराउस नबी पाकन हुकुम बयान में तो बल पत वशो क्या बन वक्त पे ठीतन लिहाजा वो असहाबे सुफा को बुलाकर ले गए ये सब लोग अपनी अपनी जगह एक कतार में बैठ गए लाइन लाइन दो प्याल अंदर कन सुभान अल्लाह जरवारस नेबर कन लाइन लगी थी बैठ लाइन वन वहां अखा गश्चन लिहाजा वो सुफा कतार में बैठ गए फिर आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हजरत अबू हुरैरा रदियल्लाहु ताला अन्हु को हुक्म दिया कि तुम खुद ही इन सब लोगों को ये दूध पिलाओ सुभान अल्लाह दरअसल योरी मने हावन अक बर्दाश्त दोयम चीज रूहानियत का चीज सवाना है ये जाहिर छासन तिशन अमि बदन आसन ये वचन च दरअसल छ अबू हुरैरा मामला तिके दरअसल छ मामला बदल इसी से अमि बैकग्राउंड यसन आज हावन दलील क्या है ये रोहन पोश लगन तो बस लाइन मंज तो ये आज का तरीका नहीं है सहाबा का तरीका है खुद नबी ने सिखाया जब किसी घर खाने के लिए जाओगे तो कतार में जाकर बैठा करो सुभान अल्लाह सही शाज और इस टाइम जान पा बेहतर आसी तमसी गसी हवाल करो जिटिस गसी सासक बगरावन सुभान अल्लाह छना भी हदीस साबित गस तरीक एति कहर के इंशाल्लाह भंडार सुभान अल्लाह हम दरस के गसन सारी तुम दो हाजिर आसिन अतराबाद च काम बनसानन च यम सानन च सारे होने चाहिए इंशाल्लाह सही शाज क्योंकि हम इन्हीं टुकड़ों पे पले हुए हैं ठीक चा तो दपन ये थी गई नबी पाक को अबू हुरैरा से अजीब तो अबू हुरैरा सही बात बचते से वथस बगराओ हालत क्या है सुभान अल्लाह हालत क्या है तो वथस बगराओ अबू हुरैरा रदियल्लाहु दपन लोगों बगराओ ने कहन क्या चनाचे उन्होंने सबको पिलाना शुरू कर दिया ये वो लोग सैर नहीं है जावनाउन जब सब के सब शिकम शेर पीकर सैराब हो गए सैराब गो फुल योता खत्म ये पूर वाइन बात खन चनस फुल खो सैरवई फुल चो सैरवई सहाबो दोद हैं एक्सी प्यालस में अंदर के तेज ख्याल फरमान अच्छी नियारन तो दीवान बगरावाज दीवान च तो हुजूर नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने दस्ते रहमत में ये प्याला ले लिया
سبحان اللہ پتل نبی پاک کو پنس دست نازس من اللہ اکبر نعوذ باللہ. یہاں یہ بھی یاد رکھیے گا کچھ جاہل لوگ کم علم جن کے پاس کم علم ہے ہم تو یہی کہیں گے جہالت ہے یا بغض رسول میں اتنے اندھے ہو گئے اب ان کو سمجھ ہی نہیں آ رہا ہے گستاخیاں کر کے دپن نبی اکرم صلی اللہ علیہ وسلم اتھ سون برابر استغفر اللہ اعوذ باللہ من ذالک کہاں نبی اکرم صلی اللہ علیہ وسلم کا دست رحمت اور کہاں ہمارے ایک اندھے ہاتھ. ارے بھائی ہم تو ڈنکے کی چوٹ پہ بولتے ہیں رسول اکرم صلی اللہ علیہ وسلم جو استنجا کی جگہ پہ مٹی استعمال کرتے تھے اس کے برابر آج کے کوئی دنیا میں کوئی مفتی بھی نہیں ہے. کیازِ رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس مچدان استعمال کرنا دنیا کے تمام کافرس مز تیت مشک یوان کہ توتس آسان. سبحان اللہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم باول مبارکس برابر تہ سن ذات کی آسان تہند باول مبارک چو صحابو تو صحابیاتو. بھائی سمجھ میں آ گئی بات. تو ہاتھ کی تو بات ہی نہیں بھائی. اب دیکھو اپنا ہاتھ مفتی صاحب کا جو نا ان کے نام نہاد مفتی ہے بڑے جن کو وہ بزرگ اور ٹھیکیدار سمجھتے ہیں جن کو وہ علماء کرام ان کے بھی دیکھو اور اپنے اس آقا سسم کے تصرفات بھی دیکھو. تہد مفتی اگر باغس لگے ات پیوند کران 8 کران 4 تر من مکلیمت تم ددمت لیکن نبی پاک یل کن دست مبارک لگ تک امی گھر سبزار پھیر بلکہ امی گھر پھل نیران فرمان یتھے یمو چو تو حضرت ابو ہریرہ رضی اللہ کی طرف دیکھ کر مسکرائے. سبحان اللہ. نبی پاک ترو یتھے ابو ہریرہ کن دس نظر پیالہ روٹک پنس دست مبارکس بلا تجبی ابو ہریرہ کن یعنی ٹھٹھیا ونچی چنے پانس جمع شک اچھن کہیں وہ یہاں ہوئی رسول رحمت کا سے ونہ پنس دست مبارک یعنی نبی کا مسکرانا ہر جگہ جہاں بھی حدیث پر تو اس بات کی دلیل ہے کہ نبی جانتا ہے. مسکرانا نبی اکرم نے جہاں بھی حدیث میں آئے گا نا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے مسکرایا تو اس کا مطلب یہ ہے کہ نبی پہلے سے جانتا ہے. تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے مسکرایا ابو ہریرہ کو دیکھ کر اور فرمایا کہ اب صرف ہم اور تم باقی رہ گئے ہیں. باقیو چو یار بری تم چانو تھی آؤ بیٹھو اور تم پینا شروع کر دو. ابو ہریرہ امس نا گولے شک یہ وہیں دور کر اس شک گیا بہ کر یہ ہن آلو یہ کیا روز پہ کیا کر دن وہیں مکل تھا چائے دن آز ہاوے ول وہیں لاگ چون تھا کرزو نا ول لاگ چون. انہوں نے پیٹ بھر کر دودھ پی کر پیالہ رکھنا چاہا یتھے ابو ہریرہ یڑ برت چو فرمان وہیں تم پیال تھا تو آپ نے فرمایا کہ آؤ اور پیو. سبحان اللہ. دپن اتنا گھس نا کم دپن ابو ہریرہ پیال کیا پتھر تراؤن سوچان کاشر پہ سوچان ات کیا روز پتہ دپن بیہان چیا. سبحان اللہ. بیہان چیا ابو ہریرہ بیہان چیا. یتھے ابو ہریرہ یہ کلام یوت گوشے مبارکن نش ووت تو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے عرض کیا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مجھے اس ذات کی قسم ہے جس کے قبضے قدرت میں میری جان ہے. سبحان اللہ. تمام کائنات کس یکتا رب عز و جل سن قسم چھ میں یم سندس دستے قدرت سن میون جان مبارک چھ جان عزیز چھ روح مبارک چھ جس نے آپ کو حق کے ساتھ بھیجا ہے. سبحان اللہ. رسول برحق بنومت چھ یا رسول اللہ کہ اب میرے پیٹ میں بالکل ہی گنجائش نہیں رہی. سبحان اللہ. والکوت اتنا روز میں بات آج بوسنی یوتھان چونے آج یار ورت چھ بچت اس نے دپن آج میں گنجائش. اس کے بعد حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے پیالہ اپنے ہاتھ میں لے لیا. سبحان اللہ. رسول کریم و دست مبارک اندر پیالہ مبارک اور جتنا دودھ بچ گیا تھا آپ صلی اللہ علیہ وسلم بسم اللہ پڑھ کر پی گئے. سبحان اللہ. نبی پاک کو اوپر میں بسم اللہ شریف تو بخاری شریف دویم سے جلدس میں زیتے. سبحان اللہ. یہی وہ معجزہ ہے جس کی طرف اشارہ کرتے ہوئے اعلیٰ حضرت فاضل بریلوی رحمۃ اللہ علیہ فرماتے کیوں جناب ابو ہریرہ کیسا تھا وہ جام شیر. سبحان اللہ. اعلیٰ حضرت سندم زو کہتے حدیث مبارکس پر نظر دپن کیوں جناب ابو ہریرہ دپن ابو ہریرہ کیسا تھا وہ جام شیر دپن سو دودھ پیالہ کیا کیوت کیس دودھ پیال جس سے 70 صحابیوں کا دودھ سے منہ پھر گیا. سبحان اللہ. 70 صحابیوں چو اخ پیال بے رود باقی 30 بے موجود ونس دودھ پیالس متعلق کیا چھ ونان. سبحان اللہ. اللہ اکبر. صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد. آخری اس پر کر اختتام انشاءاللہ. آشوب جسم سے شفا ہم غزوہ خیبر کے بیان میں مفصل طور پر یہ معجزہ تحریر کر چکے ہیں. شمو بت لوکمت ہوڑے
خیبر کس بیانس اندر یہ غزوہ خیبر گومت ٹھیک چھا ات میں لکھمت یہ کم یت وضاحت کرمت جب آپ صلی اللہ علیہ وسلم نے فتح کا جھنڈا عطا فرمانے کے لیے حضرت علی رضی اللہ تعالی عنہ کو طلب فرمایا دپن آز یس یہ خیبرس پہ فتح نصرت حاصل کرے یمس آز اللہ تعالیٰ یہ امام شریف گنڈے بلائت حضرت علی رضی اللہ تعالی فرمایا تو معلوم ہوا کہ ان کی آنکھوں میں آشوب ہے اد گو معلوم کہ مناظ چشمان مبارکن تھوڑا تکلیف مبارک بظاہر آشوب چشم یت ونان اشک تھوڑا وسن ٹھیک چھا یہ اور مسند امام احمد بن حنبل کی روایت سے پتہ انہو ان کا ہاتھ پکڑ کر لائے تھے یہ تو چشمان مبارکن بظاہر تکلیف یون تھپ کر بیس سہاون پانا سے آپ صلی اللہ علیہ وسلم نے ان کی آنکھوں میں اپنا لاب دہن لگا دیا حضرت علی بوزو کے میں سے تکلیف تو نہیں ہوئی پیر صاحب کیا کہہ رہے یہ پیر چھنا عزیز کی گو یہ مطلب اللہ تعالیٰ بچین زور پڑھت اخ چلم اثر پڑھت اخ چلم یا باپا یت فرمان دپن حق لگائے دم کمائے تم اور بیٹھ کے کھائے ہم ایسا نہیں چلے گا بھائی پیرل چھن ات ونان کی پیرل تت ونان رسول کریم بظاہر دون دود گلاس لیکن بابا تن دین والن دلس مز تم عظمت ہاون اسلام کیا سمجھ آیا اس کا یہ چھن کی یہ چیز اللہ تعالیٰ بچین ولو حض تھی کمائیو تو اس کھمو بہت یہ گو پیر نہیں بھائی پیر تمس ونان جب وہ دیکھے گا نا بندہ اگر ابھی تک نماز نہیں پڑھتا تھا نا اب آج سے صبح تہجد پڑھنا شروع کر دے سمجھ جانا آج واقعی میری کسی مرشد سے ملاقات ہو گئی ہے کل پکڑ لیا جائے گا میرے پیارے آقا سب نے ایسا نہیں سوچ اعجاز بھائی کو پتہ ہے کیا ونو اللہ تعالیٰ بچے نہ تم دو چلم سی بدل عالم نا بدل عالم ون صحیح کہ یہ غلط استغفر اللہ یورا بیاکھ پہ تم تھو قرآنس میں سون بنو ڈبل پگہ کھلزو آدھی تمو قرآن تو تک بیان مکلے ڈبے پیر نا تو اسی لیے ہمارے الیاس قادری نے پیری مریدی کا رخ ہی بدل دیا بھائی پاکستان میں بیٹھ کے یہاں لوگوں کے چہرے بدل رہے ہیں نقشے بدل رہے ہیں حلیے بدل رہے ہیں آپ نہیں دیکھ رہے بھائی جو کل تک گانے گاتے تھے اور آج وہ مسجد کے امام ہے سبحان اللہ جو کل تک نا انگریزوں کی کٹنگ کرتا تھا اور آج زلفے سجا کے رکھے ہیں سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالہ یا رسول اللہ ہم نبی کے دیوانے ہم غوث کے دیوانے میں مر جاؤں تو نبی نبی میرے کفن پہ لکھنا نبی نبی ماشاءاللہ صلو علی الحبیب صلی اللہ علیہ وسلم میں مر جاؤں تو نبی نبی میرے کفن پہ لکھنا نبی نبی میری قبر پہ لکھنا نبی نبی جب پل سے گزروں نبی نبی تم پار لگانا نبی نبی میرے قبر میں آنا نبی نبی میرے قبر میں آنا نبی نبی میرے کفن پہ لکھنا نبی نبی سنیوں کی شفاعت نبی نبی سنیوں کی شفاعت نبی نبی ہم سب کی شفاعت نبی نبی ہے دل کی راحت نبی نبی ہے دل کی راحت نبی نبی ہے میری عزت نبی نبی ہے میری رفعت نبی نبی ہم سب کا نعرہ نبی نبی ہے میرا نعرہ نبی نبی اذان اعلی حضرت جاری رہے گا مرشدی نور کی برسات ہو سیدی عطار پر نور کی برسات ہو دن ہو یا رات ہو نور کی برسات ہو آل عطار پر نور کی برسات ہو ام عطار پر نور کی برسات ہو بنت عطار پر نور کی برسات ہو محبان عطار پر نور کی برسات ہو شیطان کے خلاف جنگ جاری رہے گا شیطان کے خلاف جنگ جاری رہے گا شیطان کے خلاف جنگ جاری رہے گا فیضان درسگاہ فیضان مصطفیٰ جاری رہے گا فیضان درسگاہ سمنانیہ جاری رہے گا صلو علی الحبیب صلی اللہ علیہ محمد اپن یتھی یمو اون لاب دہن آج کیا لکھا ہوتا ہے ڈو ناٹ سپٹ آن روڈز روڈن پہ ماز ترو تھکے اٹ کازز کینسر ام سۭتۍ ہسا گژھِ مفتی صٲبس یون ون ٹاٹھا گاڑِ منٛز اگرے تھۄکھ سڑکہِ پٮ۪ٹھ ترٲوُتھ دِلہِ منٛز 6 رٮ۪تن یی سُہ قٲد کرنہٕ ہسپتالن نش چھِ آسان لیکھِتھ اگر اندر کن سگریٹ چنہٕ وول مس کے بغٲر اسہِ لوٚب عام تہِ چھِ آز اتھ چھنہٕ باقٕے کتھٕے تٔمِس حظ یی 5 چھِ آسان جُرمان تھٲوِتھ 5 چھِ آسان کٲشِر پٲٹھۍ یی سُہ اپور تارنہٕ لیکن یہ چھُ الگ چلان قصہٕ ؤنِو سبحان اللہ دیوبند مفتیس چھِ ونان اگر تھۄکھ ترٲوٕتھ یہِ چھُے منع اگر ییٚتٮ۪ن پِشاب کوٚرُتھ کیازِ چانہِ پِشاب سۭتۍ ؤتھن بٮ۪مارِ
اگر ٹھن تھوک تروت ام سۭتۍ وتھن بٮ۪مارِ مفتی صٲب ترٲیِن تھوک خاندارین چیس نہٕ نیچو چھُس نہٕ چنہٕ خٲطرٕ تیار لیکن زو ووٚنُم کائنات کِس سردارس حضرت علی تعالیٰ یوٗرۍ پک اہن حظ آپریشن تھیٹر چھا نیُن اتہِ ما چھُ ہسپتال اتہِ چھُ ڈایریکٹ شفا خان ڈایریکٹ شفا خان اتہِ چھُنہٕ ششتروٗ سامان موٗجوٗد اتہِ چھُ پھمبہٕ کھۄتہٕ نرم أترِ کھۄتہٕ میوٗٹھ تہٕ خوشبوٗدار ماچھ کھۄتہٕ میوٗٹھ فرماو رسول رحمتہ دوٚپ علی برونٛٹھ پہم پک لابہِ دہن تُلُکھ یہِ کوٚر اَسہِ اوٚتُن فرمان قسم پروردگار عالمین سُنٛد نہ چھُ کُنہِ تکلیٖف تہِ نہ چھُ کِہیٖنۍ ہم کہتے ہیں یار ہم جیسے ہے کہاں سے پڑھ کے آئے ہو یہ تو بخاری جلد اول میں ہے بھائی کھول کے دیکھ لو اگر آپ کے پاس علم نہیں ہے تو علم والوں سے پوچھو صحیح شاز بات آئے پروردگار سورے اللہ تعالیٰ سن عطا سی گوش تیل خدایس نکار گژھان اگر نبی پاکس نکار گو اگر اس دوٚپ نبی پاکس چھُنہٕ یہِ کینٛہہ گویا کہ أمِس چھُ یہِ عقیٖدٕ رۄب ییٚسہِ سُہ ہیٚکہِ نہٕ کٲنٛسہِ دِتھ تیٚلہِ کینٛہہ تٔمِس چھُنہ یہِ طاقت یہِ چھُنہٕ نبی پاکس پٮ۪ٹھ گژھان شان ڈایریکٹ اٹیک یہِ چھُ گژھان اللہ تعالیٰ اگر مےٚ ییٚتٮ۪ن وۄنۍ کینٛہہ بنوو ییٚمۍ تُل ویڈیو یہِ کھالہِ صُبحن اگر اتھ منٛز کُنہِ جایہِ پرابلم آسہِ یہِ چھُنہٕ مےٚ بارِ کینٛہہ یہِ چھُ أمِس بارِ دپن أمِس چھُنہٕ توٚگمُت بناوُن گویا کہ یہ چھُ بناون وٲلِس پرابلم وننہٕ گویا کہ یِم چھِ نۄقٕص بظٲہر کران رسول کریٖمس لیکن کرن کتھ پتہٕ یُس حظ تمامو نِش پاک چھُ یُس ناوٕے نبی پاک چھُ اتہِ کیاہ کرن یِمنٕے ونان چھِ یِمنٕے منٛز چھِ نۄقٕص ژاران بظٲہر لیکن ببٲطِن حظ اوٚن کٔمۍ سوٗز کٔمۍ پروردگار یہِ چھِ اللہ تعالیٰ ہس پٮ۪ٹھ منگوش تُلان یِتھ پٲٹھۍ چھِ یِم اسلام کِس دایرٕ منٛز پانے پنُن پان خٲرج صلو علی الحبیب بار بار بوزنُک توفیق بوٗزِتھ دِن عمل کرنُک توفیق عمل کٔرِتھ دِن باقین تام واتناوُن زیادٕ ٹایم لاگو تۄہہِ چھُ واپس پیوان واتُن تۄہہِ چھِ اتار آباد والٮ۪ن ژیر گژھان یوٚتام درود و سلام تہِ کرو کلام تہِ کرو انشاء اللہ مختصر دعا تہِ کرو ذکر و اذکار کرو دپ پروردگار تۄہہِ تہِ کرو رستگار تہٕ اَسہِ تہِ کرِ رستگار صلو علی الحبیب اَسہِ ٲسۍ اسلٲمی بٲے زامٕتۍ یِمن چھِ سانہِ طرفہٕ مُبارک تِمن دِمو أسۍ انعام تہِ پننہِ طرفہٕ شہادت یُس یوت یِوان چھُ نوٚو تٔمِس چھِ ضروٗری دِوان کِتاب تہِ ٲسۍ أسۍ دِوان رِسال وٕنکٮ۪ن چھُنہٕ ایویلیبل کینٛہہ وۄنۍ دِمو کیل اکھ مگر أسۍ چھِ اتھ مدنی فیٖس ہٮ۪وان کیل چھِنہٕ أسۍ مُفت دِوان کینٛہہ مگر مدنی فیٖس چھِنہٕ أسۍ رۄپیہِ ہٮ۪وان کینٛہہ نیت کرنی پڑے گی کسی سنت کے لیے انشاءاللہ عز و جل آج ہمارے سامنے آپ نے نعت پڑھی نہ دل خوش کیا لیکن کبھی تو ہم عملی نعت خوانی بھی کریں گے تو ہوتی ہے لسانی ایک ہوتی ہے لسانی زبانی آپ نے نعت پڑھا یا رسول اللہ میں آپ پہ جان قربان کر دوں گا لگنے سے پائن ماضی بدل خونی جگر میں ہوں نبی پاک کو بظاہر خون دینے کی ضرورت نہیں ہے اس کے کہے ہوئے پر عمل کرنے کی ضرورت ہے یار جب خون دینے کی باری تھی تو اس وقت امام علی مقام نے سارے مبارک پیش رکھ دیا جب دینا تھا تو بہت سارے صحابیوں نے اپنی جان مبارک دے دی اب یہ عقیدت ہے ہماری کہ اگر جان کی ضرورت پڑے گی ہم جان دینے کے لیے تیار ہیں تو بھائی داڑھی رکھنے کے لیے تیار کیوں نہیں انشاءاللہ رکھیں گے یہاں تو پھر جھوٹا دعویٰ ہے امی چھوڑا پنس پانس گژھنا عاشق رسول ونن بتانا واضح مثال سے ورنہ جھوٹا بن جائے گا تو بھائی کیا اس سے پتہ جب آپ زلفے رکھیں گے تو کیا اس سے پتہ نہیں چلے گا باپا نے کیا خوب فرمایا کیا نبی کا عاشق بھی داڑھی منڈاتا ہے کیوں چہرے سے عشق کا اظہار نہیں ہوتا بھائی سر پہ امامہ ہے یہ دیکھو بھائی اس کے دل میں بھی یہ تمنا ہوگی یار میں اچھے سے سٹائل رکھ کر نکلوں گا لیکن کیسے ہے میرے نبی کے طریقے پہ ہے نا ماشاء اللہ ہمیں کیا دیکھنا کوئی ہمیں پسند کرے یا نہ کرے نبی نے پسند کر لیا ہمارا سودا نبی سے ہے بھائی وہ نہیں ہم تو کچھ نہیں جانتے ہیں یاد پہ ہم نا شخص اک نکھج مجلس من رسول رحمت نکھج مجلس من کائنات سردار ات پہ ضمن یاد کائنات سردار رسول اکرم مجلس من ات صحابی اک مگر غریب بظاہر بیٚیہِ چھُ کلر کرہُن بظاہر یمن جسم مبارک یہ گورا رنگس پہ یہ کرہنس رنگس پہ اتھ نکھج مجلس ام لوگ ودن آوس چشمان مبارک کن گو اشک جاری رسول رحمتہ کورس آلو دن صحابی ودن کیازِ گئی نکھج مجلس ژٕ یوٗتاہ زارو کتار ودن دپن یا رسول اللہ مےٚ تہِ چھُ گژھان دلس منٛز خیال بہٕ تہِ کرٕ ہا نکاح سبحان اللہ بہٕ تہِ حظ کرٕ ہا یا رسول اللہ نکاح مگر مےٚ چھُنہ کرہُن مےٚ نہ حظ چھِ بہٕ حظ چھِ نکھُک پیغام یُس بہٕ سوزان چھُس تِم حظ چھِ اورٕ سوزان جواب أسۍ کرو نہٕ اللہ اکبر مےٚ نہ چھُ مول نہ چھِ موج نہ چھُم پٔتۍ کِنۍ رہن سہن خاص مےٚ نہ حظ کِہیٖنۍ کوٚرمُت چھُس کیٛاہ ڈوٚکھ چھُس محمد رسول اللہ چھُنہٕ بوزان نبی پاکو فرمو وۄنۍ چھُ کتھ دل چھِ اَسہِ یژھان نکاح کرُن دوٚپُن اہن حظ
दोपन अरबस मन फलानिस सारे खुद खूबसूरत कूड़ तमिस दप नबी शी दपन ये कूड़ दिन अस निकास मज सुभान अल्लाह पाने गस महाराज सब सुभान अल्लाह नबी पाकस गो बर्दाश्त पन्निस गुलाम सुंदिए दोपन अद बज़ाहिर जिस्म मुबारक कृहुन भाई चमड़ी काले होने से बंदे के करतूत काले नहीं हो सकता है कोई गोरा हो लेकिन उसके नाम अमल करतूत काले हो अल्लाह बचाए। हो सकता है कोई बज़ाहिर रंग में काला हो लेकिन उसके अमाल ऐसे हो। आप खुद देखो ना भाई जन्नत में किस चीज की बिलाल सुभान अल्लाह बिलाल को याद कर लो भाई। बज़ाहिर तो जिस्मानी मुबारक काला है लेकिन अंदर दिल इतना खूबसूरत है प्यारे आका ने पसंद फरमाया। दोपन गा साज तमिस निश दपान रसूल रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम यह गो कर्निस मलिस आलव हजरत बस उमर थार छस आसिस ना दोपन हान मे आम मानन बसूस रसूल रहमत सारे खुद खूबसूरत यस न कस वुचमस अमिस बासान यह नामुमकिन कथ अहन नहीं कथा बज़ाहिर नामुमकिन कथ अहन यतन गैस बह कोत गस और मोमबत्ती हेत यतन गैस कुन जाय चलान यतन पावर कह शख्स यी नजर इमरान भाई था लालटेन ये बज़ाहिर दपो यह बेवकूफ यह बज़ाहिर यी युथ यह गो यमो दरवाज टूट इजाजत मोह दोप तुम कम खजरा अस बूझ तुम कूर दोपन अहन कूर सारे को मक्कस मज खूबसूरत मान दोपन अवा दोपन नबी पाक दपान तम सुन निकाह करवा दोपन कस दोपन सरवार सुन बन कुन दोपन बह हज सह अंदर कूर बोजान तेल मा शीशे वन सान बी पलो नबर कर तो सत्थो वुचमित सही गलत तेल सह लव दार हज कम हज पगल हूँ गोड सान कम तथा प्रान मगर तथ अथी सही पर्द वनकन मकलो गोड क्या कर तमिस पर्द मार्केटस मन नचान क्या कर दार अंदर कन वो बिहुन तो खैर तथस तिरस यह अपरी वुचान तो बोजान अंदर अंदर अम वनस दोपनस नाज रसूल करीम दप यम कर हाला कोड़ यह वन क्या चुक पसंद अंदर कनस कोशन दोपनस टोठ वन सा अबा जान वन सा वालिद सब वन सा अबा जान यह रकावन इतने यह रकावन दोपन च प्रिस यह क्या दोपन मे कोर यह कबूल अमिस ना इश्क मुबारक जारी दोन मे कोर कबूल हु गो हैरान दोपन सर दोपनस कूर कबूल क्या कोर दोपनस यम वुच यह कुस यह वुच कम सूज मे कत तूत ताले नबी पाको सूज मे चोन सह क्या दोपन मे कबूल दोन कूर ये कबूल अस कबूल निकाह मन कर इत पे गो सन निकाह अथ मन वन मोहब्बत कमन चीजन वन मोहब्बत अमली यार चेंज लानी पड़ेगी। इन दो को पहले नियत कराएंगे तब जाके मैं दुआ करूंगा या आखिर में नियत करेंगे आप ही बताए आखिर में नियत करेंगे इसी वक्त बोले सुभान अल्लाह नारा लेकिन लगना चाहिए यार। अब देखेंगे किस चीज की देखो एक है पंचगाना वक्त की वो तो है ही फर्ज मैं तो फर्ज के लिए नियत कराता नहीं हूँ क्योंकि फर्ज तो समझो ये एक किस्म का कर्ज ही होता है अदा न करेगी तो गुनाहगार होते हैं और उस पर पूछगछ होती है। उन्होंने नात पढ़ा दिल खुश हो गया बढ़िया दिल खुश हो गया भाई काश मतलब अगर ये थोड़ा और हम ये नहीं कह सकते भाई हो सकता है इनके अंदर वाले अमल हमसे बेहतर हो लेकिन जाहिरियत बातनियत पे दलालत करती है भाई मुसलमान उसको कहते हैं अगर वो किसी गैर मुस्लिम के बगल में बैठ जाए अगर सह कंसे बटस लड़े आसे सह गस दूरी प्रजनावन यह हसा नबी सुन आशिक यह मुसलमान इंशाल्लाह बल्कि लछन मज यह पहचाने दूर ही भाई ये जाएगा ना रेलवे स्टेशन दूर से ही बताएगा ये देखो भाई सांगड़न का ये ना माजिद अत्तारी इलियास कादरी का मुरीद आ रहा है पहचानिए आशिक रसूल आ रहा है। अब दिल्ली में जाओ ना यार दूर से ही पहचाने जाओ लाखों लोग अगर कहीं आज भी इज्तिमाई पाक में दावत इस्लामी वाला ना तारे की तरह नजर आता है। क्या नियत फरमा लेते हैं आप भाई किसी सुन्नत की इमामा शरीफ की नियत फरमा रहे दाढ़ी मुबारक तो वाजिब भी है और चलो हम सुन्नत भी बोलते हैं आप इसको इंडिया की सुन्नत भी है। किसकी नियत फरमा लेते हैं आप अभी आज पहली बार आप इज्तिमाई पाक में आए हैं हमारा दिल नहीं हमारे लिए नहीं कि नाम में खुश हो जाएगा चलो उसको भी सवाब मिलेगा किसी का दिल खुश करना लेकिन आप खुदा और उसके रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम को खुश करने के लिए कि प्यारे आका की मीठी सुन्नत है यार मैं क्यों नहीं सजाऊंगा एक ही वाक्य बता दूंगा फिर सुन्नत पे अमल करना रसूल रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम मुझ सुम थावन की सुन्नत आपने सुना इनके लिए मुझ सुम थावन उसको मांग बोलते हैं
اخ صحابی امس کرول مس کیا زبردست امس بچارس ہیکن وٲلِتھ کنگو آز یہ آیا شفا شریفس من لیکھن مالکی رحمت اللہ تعالی علیہ دپان امس سم گژھان کی دپان ییٚلہِ وۄنۍ صحابین وٕچھان امس دِلہِ مُبارک رنجیت گژھان دپان پانہ مےٚ چھی سنت پیوان مےٚ چھی سنت مےٚ چھی سنت پیوان ام زول اندر بٹ ونان یا دان اس کا کیا اس کا ام زول ششتر رات ییٚلہِ تینگل بنے ام پتہٕ تُجن تو تورن یپٲرۍ سبحان اللہ سبحان اللہ یپٲرۍ تورن کوٗتاہ تکلیف کہیں نہیں لکھا ہے بھائی سنت کے لیے تکلیف دو لیکن یہ نبی کی محبت ہے نبی کی سنت پر کیوں چھوڑی صحابین سنتن سۭتۍ کیاہ چھِ محبت یِمو تُج تٲرک مسلہٕ دۄد سورُے اپٲرۍ دۄد مس تہِ ییٚلہِ نیبرس نیران دپان صحابی ژےٚ نہٕ ٲسٕے راتھ سٹایلی روزان یِتھ پٲٹھۍ ژےٚ نہٕ ٲسٕے سُم روزنٕے ژےٚ ٲسٕے کٔرمٕژ یتھ کیاہ کوٚرُتھ دوٚپُن ہے یہِ چھُکھ نا وٕچھان یتھ کیاہ دوٚپُن تۄہہِ چھُ چمڑٕ تہِ زولمُت یہِ کیاہ چھُو تۄہہِ کوٚرمُت تۄہہِ چھُو جسمانی بارک اِزا ووتمُت اتھ آسہِ لگان دگ دوٚپُن دگ روزِ دۄن دۄہن ترٛٮ۪ن دۄہن مگر سٹایل ما یۄس نبی سٕنٛز چھِ روزان عمرِ تکلیف چھِ ترٛٮ۪ن دۄہن ژلہِ ایک سنت کے لیے انہوں نے کیا کیا حتیٰ پکڑ تہِ ما اوسُس خۄدایس نِش واجب ما اوسُس بیٚیہِ فرض ما اوسُس نہ رٹھس رسول کریم ژےٚ کیازِ تٔمِس اوس اللہ تعالیٰ ہن مسٕے تِتھٕے پٲٹھۍ عطا کوٚرمُت زُلفہِ مُبارکٕے اوس تیُتھُے تِم کیاہ کرِہن لیکن یِمن گوٚو نہٕ برداش دوٚپُن نبی پاک چھُ تھاوان مٔنٛزۍ سنت چھُ بہٕ کیازِ تراوٕ یہِ کیازِ أکِس مردس أزکِس یتھ منٛز اکھ مُردٕ سنت زندٕ کرنس چھِ 7 شہیدن ہُنٛد درجہِ اڑٮ۪ن جاین چھُ لیکھِتھ 200 ہُنٛد اڑٮ۪ن جاین چھُ لیکھِتھ 100 شہیدن ہُنٛد درجہِ ییٚتہِ اگر کانٛہہ شہید چھُ گژھان لُکس کرور چھُس گژھان یُس حظ گولہِ سۭتۍ گژھان لُکھ کرور چھُس أنٛدۍ أنٛدۍ گژھان ہے شہید گوٚو فلانی بھائی جب مظفر بھائی مر جائے گا نا پھر تو 2 کروڑ ہونے چاہیے کیوں نہیں بھائی جنہوں نے اتنے سنت یہاں زندہ کر دیے بھائی امامہ شریف مردہ سنت ہے یا نہیں امت میں بھائی چادر اب تو بزرگ لوگ ہی یہاں پہنا کرتے ہیں وہ بھی سردیوں میں بڑے بڑے پیر صاحب ہونا وہ کئی مجلس میں آتے ہیں خالی اس وقت تھوڑی سنت ہے بھائی یہ تو 24 گھنٹے سنت ہے بھائی مثال سمجھاتا ہوں یہاں سردیوں میں شال پر دے سردین من سسٹم وشنیر موجود نہ کہ سنت موجود اگر سنت میں کے لیے ہوتا تو آج گرمیوں میں بھی کاندھے پر ہوتی اس لیے سنت ہوتی ہے تو سنت کو زندہ کرنے کے لیے 100 شہیدوں کا درجہ ملتا ہے اس لیے ہم کیوں بھائی اور کیوں چھوڑے ہم سنت آپ بولے مجھے بار بار کسی انگریز کو آپ نے امامہ پہن کر داڑھی مبارک دیکھ کر مسلمانوں کا حلیے میں دیکھا ہے کبھی خالی مسلمان رہ گئے جو یہودوں کی صورت میں ہے اور ہم شرماتے بھی نہیں ہیں تو بھائی کس چیز کی آپ نیت فرمائیں گے ابھی آج آئے ہیں نا تو کچھ کر کے جاؤ کبھی تو آپ بتائیں گے عمران بھائی کے پاس گیا کچھ تو ملا بھائی ورنہ کیا ہے ورنہ کچھ نہیں ہمارا یہ تھے اسی مقصد سے تاکہ ہم دعوت اسلامی کے مدنی ماحول سے وابستہ ہو جائے سبحان اللہ ایکچولی ونو تو مقام کیا ہے یہ پیر صٲبُن نیٚچوٗ سبحان اللہ ماجد بینن یہُنٛد والد صٲب پیر یا ییٚلہِ أسۍ ختم شریفس گئے ضمنن ہم تو اپنے اثرات یہ باقیوں کو بھی نصیحت حاصل کرنی چاہیے ہم جہاں جاتے اپنے اثرات چھوڑ کر ہی آتے ہیں ایسی زندگی گزارنی چاہیے کہ لوگ متاثر ہو جائے لوگ خود مدنی ماحول کے اسلام کی طرف راغب ہو جائے اگر یہ ہم کو دیکھتے ہم وہ ہوتے اللہ تعالیٰ بچائے بظاہر تو یہ نفرت کرتے ہیں کلوز آتے ورنہ یم ختم شریف خطر میں ونس تام پائی کہیں بوے کرا مے سۭتۍ رات کات البتہ ونکن آئی میں وون ماجد بہن بن کن تم پس یتن اب دیکھو یہ وہاں سے یہاں آ گئی ہے سبحان اللہ بھائی انہوں نے کتنے بڑے بڑے اجتماعات میں گئے ہوں گے کتنی بڑی محفلوں میں گئے ہوں گے اور اللہ کا کرم ہے ان کا والد صاحب دیندار ہے اللہ تعالیٰ ان کا فیضان اور ان کا سایہ تادم دیر ہمارے سروں پر بھی قائم و دائم فرمائے کیونکہ ہماری عزت اور وقار بزرگوں سے ہے ان کے ہی صدقے ہم آگے چل رہے ہیں صحیح چھا غلط اللہ تعالیٰ پوشنے زٹھن سائے یہ شاید کیا پتہ اور ختم شریف تو ہدایت ذریعے بہن گو سوئی یہ آئے بیچار ونکن یوتن ایک دن مطلب ہم آئے ہی اسی لیے دل ان کا خوش ہو گیا تو ہمارا بھی دل خوش ہو گیا بھائی نبی کا غلام اگر کرن میں رہنے والا اویس ہو تو دل میں ہم جگہ دیتے ہیں نبی کا دشمن اگر ابو جہل اپنا ان کا چچا بھی ہو اور چابیاں بھی ہاتھ میں ہو کعبے کے ہم اس کو لات مار کے پھینک دیتے ہیں ہمارے تو بھائی ہے یہ بھائی نبی کے عاشق ہے بھائی اب مزید انشاءاللہ ان میں آئے گی باہر انشاءاللہ اچھا بھائی تھوڑا موڑ دیں ان کی طرف تاکہ ان کا بھی ماشاءاللہ مد باہر بن جائے آمین اچھا فرمائے حضرت آپ آئے تھے مدنی ماحول کے ساتھ وابستہ ہونے کے لیے جی الحمدللہ اچھا اور دراصل گھر میں وہ امامہ شریف بھی ہے وہ پیٹی میں تھا اچھا تو آپ کا یہ مدنی ماحول دیکھ کر امامہ شریف باندھ کر حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی سنت یاد آ گئی سبحان اللہ انشاءاللہ کل
साल से कोशिश करेंगे इमाम शरीफ अपने सर पर बांधते हुए एक मुट्ठी दाढ़ी रखूंगा इंशाअल्लाह। नारा तो दे दे माजिद भाई। नारे तकबीर, अल्लाह अकबर, नारे रिसालत, या रसूल अल्लाह, नारे रिसालत, या रसूल अल्लाह, भाई क्या लब्बाइक लब्बाइक या रसूल अल्लाह, लब्बाइक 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 या रसूल अल्लाह, लब्बाइक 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 या रसूल अल्लाह, लब्बाइक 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 या रसूल अल्लाह, सल्लल्लाहु अलैहि हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम। इन्होंने अपने आप को हाजिर कर दिया तो ये नारा बनता भी था भाई, यानी मेरा चेहरा हाजिर है अब दाढ़ी के लिए, लब्बाइक या रसूल अल्लाह, हाजिर हूँ या रसूल अल्लाह। न सिर्फ माल बल्कि जान, चेहरा, जिस्म सारा कुर्बान या रसूल अल्लाह। इसी का मतलब लब्बाइक यानी आज हाजिर हूँ या रसूल अल्लाह, जो कहना है कह दे या रसूल अल्लाह। अच्छा, एक तो इन्होंने दाढ़ी मुबारक सुन्नत के मुताबिक सजाने की नियत फरमा ली है, और सर पे इमामा शरीफ बांधने की भी उन्होंने नियत फरमा ली है। तो इनकी एक वाजिब भी और सुन्नत जिसको बोलते हैं सुन्नत भी है वाजिब भी है, इसकी भी नियत बन गई और साथ में इमामा शरीफ की भी नियत बन गई। माशाल्लाह, दो अहम चीज। और नए इस्लामी भाई भी है कुछ, और 5 वक्त की नमाज की पाबंदी इंशाल्लाह माशाल्लाह। अब तो हमारे ग्रुप में आप लगे रहेंगे, जो वहाँ कारकर्दगी होगी लगातार देते रहेंगे। आज से इनको इंशाल्लाह इसी का तालिब इल्म दरसगाह फैजान मुस्तफा गाही बना देंगे जहाँ भी हो, अपडेट देते रहिए। आप तो है क्या नियत बनती है हजरत? टोपी मुबारक की नियत कर दे अगर इमामा आपको मुश्किल लग रहा है भाई। ये जरूरी इमाम शरीफ ही होती है, सुन्नत है, जुल्फों की भी नियत फरमा ले भाई, मिसवाक शरीफ की नियत भी फरमा ले, मिसवाक शरीफ भी करना सुन्नत है, बहुत सारी सुन्नत है। तो कुछ नियत फरमा ले आप इंशाल्लाह। जी हाँ, किस किस चीज की? एक तो ये वाली दाढ़ी नहीं रखेंगे आप, आज ही तौबा करेंगे इंशाल्लाह। ये गैरों का तरीका रखेंगे तो खत रखेंगे इंशाल्लाह, ठीक है इंशाल्लाह। आपका मतलब वो ना सुनकर मुझे दिल बाग बाग होकर बागे मदीना चला गया। अच्छा, नात अच्छी थी भाई और आवाज मुबारक भी। काश अगर आप दाढ़ी मुबारक भी सजा लेते, हो सकता है आप नातखन बनकर आगे निकल जाएंगे। हम ही हो जाए, हम ही मजबूर हो यार, आ जाए हमारे पास यहाँ भाई, तशरीफ लेके आए, हमें भी नात सुनाए। और मुझे पढ़ने से ज्यादा सुनने में मजा आता है, मैं तो इनको 12 बोलता हूँ। कोई भी हो ना, मुझे पढ़ने से ज्यादा सुनने में, अगर कोई आए ना हजरत मैं बयान कर दूंगा, मैं वहाँ आप मुझे वहाँ बैठते हुए देखोगे। दावत इस्लामी का माहौल ही है। मुजफ्फर भाई सबसे ज्यादा बुलंद यहाँ उस्ताद है और माजिद, अब देखो कहाँ बैठे हैं। बस इतनी फर्क है दावत इस्लामी में। दावत इस्लामी में ये नहीं ये आम है वो खास है। बस बापा ने हमें ये बताया है कि आप लोगों के खादिम है, हम लोगों के खादिम है। हम तो भाई कोई तो आ जाए, हम जूता उठाने के लिए हाजिर है भाई, हमें भी खिदमत करने का मौका दे भाई अपनी, ठीक है। का चीजों से नियत करना, जुल्फे मुबारक सुभान अल्लाह, सुन्नत के मुताबिक जुल्फे सजाएंगे और दाढ़ी भी, एक मस्त दाढ़ी भी इंशाल्लाह सुभान अल्लाह। और टोपिया इमामा शरीफ की नियत है भाई, काश आप 2 बन जाए। आप खुद सोचो 2 पूरे, आप वहाँ पूरा माहौल ही चेंज कर देंगे इंशाल्लाह। कुछ अब सोचो इल्म इमाम शरीफ मैं तो बात सुना तो आज क्या करो भाई, ये नहीं सोचना है। आप ये मत देखो लोग क्या कहेंगे, वो तो गुनाहों पर भी देखना होगा, फिर लोग क्या कहेंगे। हम उस वक्त देखते हैं भाई लोग क्या कहेंगे, आप ये देखो भाई आका कितने खुश होंगे। लोगों को क्या करना है भाई, मिसाल की तरफ उसास नहीं, मैं कहा थी मैं क्या करूँ लुकन भाई, करना क्या है कुछ नहीं। अच्छा सही किन गलत, बिल्कुल ये तो है ही। अगर करनी है जहांगीरी मोहम्मद की गुलामी कर, अरब का ताज सर पर रख, शहनशाह अजम हो जा। अगर हदीस मुबारक के मुताबिक अरब ताज नबी पाक उम्मत इमामा शरीफ, मैं दिखा दूंगा बुखारी शरीफ की हदीस जिसकी तर्जुमानी अल्लामा इकबाल अलैहि रहमा ने की है। नबी पाक को फरमाओ ये अरब सऊदी अरब पन ताज वालन कलो पे बोन तुम कैसे रुसवा, उन्होंने इमामा उतारा और वो टायर और सांप सर पे रख दिया, तब से रुसवा हो गई। सुन्नत उतारी तो रुसवा। आप देखना कितनी इज्जत बढ़ेगी आपकी। ये पहले आप देखिए ना, ये यूट्यूब पे अभी भी इसकी चैनल बनी है, इमस कशर ड्रामा बनावन वनकस ते मनाए और आफर तो बनाई हुई या सही शाकिर भाई याक याक बेकुस ये याक तो याक इनके अभी भी यूट्यूब पे क्या नाम है उस चैनल का, कश्मीरी कॉमेडी बाजार कश्मीरी कॉमेडी बाजार खोल देना, शाकिर भाई को देख लेना। यमन गोन ज्यादा कर माहौल उसमें कुता काल गो सुभान अल्लाह जरा कुता काल गो
3 مہینے سے لگ بھگ جب سے یہاں آئے تہجد ان کا کبھی نہیں چھوٹا ہے. تہجد بھائی سیدھے ڈرامہ والے تہجد گزار بن گئے. اس سے بڑھ کر کیا فیضان ہونا چاہیے؟ یہی تو درس کا فیضان ہے, مصطفیٰ کا فیضان ہے, میرے باپا کا فیضان ہے. یہی تو ولی کی نگاہ ہوتی ہے. صحیح ہے نا؟ یہ میں چیز سے اثرات تو آج سے انشاءاللہ پکے انشاءاللہ اللہ تعالیٰ آپ سب کو استقامت عطا فرمائے. استقامت کے لیے ہم دعا ابھی کریں گے آپ لوگوں کے لیے. وہ دل انہوں نے خوش کر دیا ہے واقعی یار, ہمارا دل خوش ہو گیا. لیکن ان کو ہم گھر جانے نہیں دیں گے بھائی. کیوں بھائی؟ اور کیا, اب گھر کیوں جائیں گے بھائی؟ بیٹھے آج ہمارے ساتھ ہی بیٹھ جائے. جزاک اللہ. اٹھیے سلام کے چند اشعار. اس کو بند کر لیجئے کیونکہ ہم لائٹ بند کر کے پڑھتے ہیں. جتنا ہونا تھا وہ ہم یہ اس کا کم ہی استعمال کرتے ہیں. ماجد بھائی نے تھوڑا بتایا, ورنہ ہمیں تو آواز کا امپورٹنٹ ہی تھا پروگرام. چلو ٹھیک ہے. اب آپ کے دل نے چاہا تو ہم نے منع بھی نہیں کیا. ماشاء اللہ.